مسيد جو چندو سهي، مسيد جو چندو. ڦريء جو ثواب آ، ڦريء جو ثواب. ڀلا ڀلا نيڪيء جا مون ڪم ڪيا آهن. هڪڙي ڪراڙي 80 سالن جي هن مون شادي ڪرائي. دعا پي ڪري، ٻئي ڏينهن مري وئي. ڪيڏو ڪيڏو نيڪيء جو ڪم آ. آهي ڪو مسلمان؟ اچو بابا اچو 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 ور مان ڪڍو ور مان ڪڍو. اچو بابا ور مان ڪڍو پئسا ور مان ڪڍو شاباس. سائين بسم الله نيڪي جو ڪم آ بسم الله الله سائين توهان کي خوش ڪندو الله ڪندو توهان جي به ٿي ويندي بسم الله بسم الله سدائين ڪاڪوس جو ڪورو هتي پيو هجي بسم الله ها سائين ڪو مسلمان جيڪو پويان اچي. مون کي ڏوڪڙ جو مان حساب نه ڪندم سائين. بسم الله سائين کي چوان بسم الله ور مان ڪڍي آ گهوٽ لاء وجھ. مون توکي سڃاتو آ لوسي. وري يار هتي به اچي پوتو نڀايو. هتي ڙي ڇا ٿو ڪندو وتين. بابا ڀلائي جا ڪم پيو ڪيان نيڪي جا ڪم. مون کي خبر آ تون خانداني لوسي آهين مون کي خبر آ تنهنجي. ڇو؟ هتي تون وري ڀلائي جا ڪم وري ڪڏهن کان شروع ڪيا اٿئي لوسي. مان پوري دنيا ۾ ترقي ڪئي آهي، دنيا کي ثواب جا ڪم ڏنا آهن. اڇا. هر شهر ۾، هر ڳوٺ ۾، هر گلي ۾، هر نگر ۾ منهنجون مسيدون ٺهيل. اڇا ۽ گهر ۾ جيڪو ٽائل سڙايو اٿئي. مان توکي چڱي طرح سڃاڻان، تون مون سان ٺڳي نه ڪر، هتي آيو ڇو آهين تون؟ بابا نيڪي جا ڪم پئي ٿو ڪيان، آخر تائين ئي اڳتي هلڻو آهي نه بابا، حساب ته ڏيڻو آهي نه مٿي. اڇا. اهو مان حساب پورو ڪرڻ آيو آهيان. اهو پورو ڪرڻ آيو يا ماڻهن کي ڦرڻ آيو آهين؟ نه نه ڦرڻ ڇا جو ڪاروبار آ ڪاروبار ڪري. ها تون ڪو انڪروچمينٽ آفيسر آهين. ڀليو آهين پٽ مان انڪم ٽيڪس ۾. 7 ڏينهن 8 ڏينهن باقاعدي 6 ڏينهن ستو پيو هوندو آهيان. اڇا 7 ڏينهن ستو پيو هوندين. ها باقي جمعي جي ڏينهن منهنجي ننڊ حرام هوندي آ. ڇو؟ ڪاروبار آ نه. اڇا ڪاروبار تنهنجو اهڙو آ. تون ڇا ڪندو آهين؟ مان ماشاءالله ڀلائي جا ڪم ڪندو آهيان مسيدون ٺهرائيندو آهيان. تون مسيدون ٺهرائين، ماڻهو اچن نماز لا. نماز تي. منهنجا پويان هي ڪم اٿئي. صرف و صرف اٺين ڏينهن محنت. ۽ ٻيو ته سڀ صحيح آ، مايون ڪٿان آيون مسيد ۾؟ اري مان ڀل ۾ پنهنجي مائي جا به کنيا هئا. توکي خبر آ. ها. اسان جي سنڌ جي عوام ڪيڏي اٻوجهه آ. سٻاجهڙي صفا. صفا سادا ماڻهو سٻاجهڙا. شل نه ڪو گهر ڏي مرشد پهچي. واه ري واه. کٽون سجائجي وينديون، سيجون لڳي وينديون، وياڻا لڳي ويندا، ماني، ٽڪر، ڇيلا ڪسبا. واه ري ڪتي جو دماغ اڃا رهندي ٻيو. هاڻي ته هن عوام کي بيوقوف بڻايون. تاڙي به لا. پوئتي رک نه، شل نه ڪنهن سان رڳو ڇورو هيڏي هوڏي ٿئي. سڌو فقير سائين تعويذ لکي ڏي. شل نه ڪنهن جي مائي رسي. سڌو فقير ڏي تعويذ لکي ڏي. شل نه فيضو جي ٽنگ ڀڄي. سڌو مرشد ڏي تعويذ لکي ڏي. هاڻي مان ٿو ٿيان. مرشد. مرشد جلالي تنهنجي تون ٿي ڇتو خليفو. اوڪي. صحيح آ. هي ڇا آهي؟ هي منهنجي سوڙ آ ڇوڪرا. اڇا تنهنجي آ. ها. هاڻي انهي جي ٿوري ريهرسل ڪيون. معنيٰ مان مرشد آ. تون مرشد تون خليفو آهين. مان آهيان ڪتو. جيڪو مريد ها. ڪتو خليفو ڇتو. معنيٰ ڇتو ٿي وڃجان. ها ها ڀڦڪيون ٻڌاء پهرين ته لک ريهرسل ڪر. ريهرسل. واه واه. هاڻي مٿان وجهائين نه يار. هي پڪي جي بنا ٿي اهو پهرين اهو ايندي. هن ۾. هن کي سوال هن کي ڌاڳو جوتا منهنجا نه کائين مٿان چوري ڪرين. نه هن ۾ فيسون ته جوتو ناهي نه. اڙي فيسون جا ڀڳل ڇڄ ڇڳل آهن. ها صحيح هي نوان آهن نوان آهن صحيح آهي. هاڻي تو ريهرسل ڪيون. فيسون سان ٻيو هڪڙو سين ٿي. ڪهڙو؟ ٻيو ڪاڪو سڀ اتي هيرو پير کس کس جوتو ڦاسي. جوتو ڦٽو ڪري پاڻ هڪڙو پير جا پاڻ. آيو آهين ڇا؟ فيضو او فيضو. اڃا تعويذ جو ٽيم ڪونه ٿيو آ. تعويذ جنهن ۾ ٺاهيون پوء اوڏي مهل اچجان. هل ڇا ٿو ڪرين؟ هل مٿي. ها. هل. هيڏي ڪهڙي ٿو وڃين؟ وڏو وزن آ لوئي ۾. اڙي بابا سيارو آ. هل ٿوري ڀڀڪي ٻڌاء ڀڀڪي. ڀڀڪي ٻڌايان. ها. پڪڙ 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 پوء سينو ۽ پوري ڪو ڪچو کائي ڇڏيندومانء. اهڙو ته سينو سائين لکن وري مون کي ٿو پٽي انڌو ۽ مان بيٺو آهيان نه پويان. ريهرسل ته ڪيون نه. پوء ڪچو ڇو کائيندين پچائي کاء. ايئن سوڙهه ٿي ٿئي. ها ايئن ڪر. ڪر. جوتا لڪا. هاڻي جيڪو اچئي مريد منهنجو، هن کي چئي سائين ڇتو ٿي پيو آ، سائين چلي ۾ آ. جوتا لڪا. جوتا چي سائين بابا ڀلي. کائيندو آ. نه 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 پيا هجن پسان. اڇا ٺيڪ آ. لڪا ٿورو هت مٿان رومال ڏي. ها ائين شاباش. رومال اتو جو آ. الله هو. پٽاٽا 350 رپيا ڪلو، بصر 400 رپيا ڪلو. پوء ڪجهه گهٽائي پاڻ وٺنداسين. صدق. خبر ناهي ٽماٽا الائي ڪڏهن اچڻن. وڃ. ٽيڪو هڪ ٻيڪو ٻه ٽيڪو ٽي چوڪو چار. ها پنج ته هاڻي. اچو صدق پنج. سچا مرشد صدق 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 صدق. بسم الله الله سائين ڪو. سائين کي چلان ۾ نه آڻ سائين اڏامندو آ. چپ ڪر اچي پئي اچي پئي. اچي پئي اچي پئي اچي پئي. هيڏا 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 ڦريا هيڏا ڦريا. هيڏا اچ سائين جي پاسي ۾ ويهه. سائين جو پاسو گرم ڪر سائين کي سڄو گرم ڪر. چپ ڪر عورت آ عورت آ. عورت آ سائين مزو نه وٺي. سائين ڪير تان مان. بابا هي ڇا تان پي ويٺو آهي. لڪا لڪا جوتا کائيندي. جوتا کي ڇڏ منهنجو منهن سمجهه پيو آهي هتي. سائين. جي. اگر اهو اصل ۾ منهنجي ناهي شادي نه ٿي ٿئي الائي ڇو. سائين سائين واندو آ سائين واندو آ. سائين واندو آ. ها سائين واندو آ. نه سائين سان نه خليفو واندو هجي ته اهڙي ڪا ڳالهه. اصل ۾ خليفي جو سڄو سسٽم سڙيل آ. اسان ان کي کدڙو چوندا آهيون. پوء سائين اهڙو. اسان مان هڪ شاباش هجي شاباش پٽ. گوجرا کائيندي تون. بلڪل بلڪل. منهنجي مريداڻي. جي. سائين جا پير. ڪٿان سائين جا پير سينڊل پاتل پير ڪنهن کي ڏي. ڪٿان آئي آهين؟ سائين مان سيوهڻ مان. سيوهڻ مان؟ ها. نالو ڇا اٿئي؟ بابرا. بابرا شريف؟ ها بابرا شريف. تنهنجي پيء جو نالو ڇا آهي؟ بصر شريف. بصر شريف؟ پوء پڪ ماڻهي نالو عمران شريف هوندو. او سائين. جي جي سائين توهان ڪيئن سڃاتو؟ رهندا ڪٿي هو؟ اسان؟ ها. سيوهڻ. سيوهڻ شريف؟ ها سيوهڻ شريف. او جا هتي ويٺو آهي سيوهڻ ڇا پيا ڪيو؟ ڇو شريفن ۾ ڦاٿا آهو؟ اچو اسان ڪمينن جي پاڙي کان لست بست ڪيون. سائين جوتا لڪا موچڙا کائيندي جوتا لڪا. مريداڻي تنهنجو ڪم ٿيندو. اڇا. پر ان لاء چلو ڪڍڻو پوندو. پوء سائين؟ پورا ٽي ڏينهن مون کي آمريڪا وڃڻو پوندو. آمريڪا؟ سائين ڇتو هن کي اوڏي ڪاڪوس صفا ڪندو آ. نه سائين هتي ئي توهان ڪميڻا کوڙو. مريداڻي. جي. ڏوڪڙ ٻوڪڙ اٿئي؟ ها ها. گهڻا اٿئي کيسي ۾؟ تقريبن اٿم هزار وٺ. ها ها 10,000 آهن. 10,000 اٿو؟ ها. اسان تي اعتبار اٿو؟ ها سائين. 9900 اسان کي ڏيو. هل سائين اول اهي 10,000 ئي توکي ٿي ڏيان. توکي صلاح ٿو ڏيان. ها سائين. تنهنجو تعويذ ڪيام آ. ها. تعويذ اهو آ. تعويذ ابتو نه ڏجان متان ابتو ٺوڪي. ها سائين توهان ٻڌايو. سائين آ ڇتو جلالي. تون چپ ڪري ويهه ٻلا. اڌ رات جو اٿي جيڪي ڪڪڙ آزاديون ڏيندا آهن نه. ها. انهن جي وٺ کائو. نه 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 وٺ نه. سائين ڏيارا توهان جي پوڙهين کي اها عادت پيل آهي يا. سڄو ڪڪڙ کائو سائين جو مطلب آ ڪڪڙ کائو. ڪڪڙ کاء ڪڪڙ کاء. سائين اڏامي ٿو سائين اڏامي ٿو سائين اڏامي ٿو سائين اڏامي ٿو اڏامي ٿو سائين اڏامي ٿو. او سائين وي سائين وي سائين سائين جوتا ظاهر اٿئي موچڙا کائيندي. سائين اڏامي ٿو. بابا توهان جو به سمجهه سوال قبول ٿي ويو. بس پوء مان وڃان ٿي. مريداڻي. پئسا؟ ها پئسا. جي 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 سائين. مريداڻي مهرباني ڪري پنهنجو واٽس ايپ نمبر ڏئي وڃو. اڇا ها اٺون نمبر لکي ڇڏيو. ها بابا. اٺون نمبر. اهو ته جوتي جو نمبر آ. پوء کائيندو جوتا ئي سائين. ها جي هن. مريداڻي تنهنجي مراد پوري ٿي ويندي. ٿي نه ٿي نه. سائين بنگلاديش مان سريلنڪا ويندو اتان ٻه ٽي شيدي وٺي ايندو. سائين توهان جا پير ڪٿي آهن؟ سائين اسان جا پير گم ٿي ويا آهن. هل ٺيڪ آ سائين بس توهان دعا ڪري ڇڏي منهنجي لاء اهو ئي ڪافي آ. بس ٺيڪ آ ٺيڪ آ. اي وٺ پنهنجا 10,000. ڪٿي آ دعا ڪنهن منهنجي امڙ ڪٿي آهين. بس بس گنج ٿي ويو دعا نه ڪر دعا نه ڪر. گنج چاهه حج ٿي پائيندي مئي ڏاڏي مئي ڏاڏي هي ناسو ڀڃائيندي ٻلا. ڪم کي ته هلايو نه ان کي ڪيئن خبر پئي. ڪيئن خبر پئي تون پنهنجو وٺ وڏا مري بابا عشق ۾ ڦري وڃ. هاڻي فيضو کي گهرائون نه اڳ ڪڍون اسان. فيضو کي تنهنجو اڳ ڪڍندي پاڪستان آزاد ٿس. صدق سچا مرشد الله سائين خير ڪجا. شڪار ڦاسا شڪار ڦاسا شڪار ڦاسا. ڇا تو پنهنجي گهر ڦاسا يا اچي ٿو اچي ٿو چريو. صدق سچا. ٿو اچي. بسم الله بسم الله ابا سائين ٿو ماري. اوئي. اڙي هيڏي مٿي ٿي. مٿي ٿي. مٿي ٿي. هن کي جن سائين لتاڙيو سڄو. سائين سائين جي مٺي ٿو سائين اڳو نانگ يا مٺي ڪٿي ٿو سائين جا اڳي دسي اڳي دسي جوتا لڪا جوتا سائين مرشد ٿئي مرشد ها هن کي چئي ته پوڄي جاء تي ويهه مان هيڏي ٿو اچان. سائين جا پير چٽ سائين جا پير چٽ. سائين. اڳي دسي. سائين ڇا ڪري سائين جي چيلهه ڀڄي پئي آ. سائين ڇا حال آ. سائين جو اهو ئي حال آ جيڪو تنهنجو حال آ. پير چٽ سائين جا پير چٽ. پير چٽ. پير چٽ سائين جا. ڇا؟ سائين پير ۾ ڇتي ڌپ آ. مريد منهنجو ڪٿان آيو آ؟ سائين مان پنهنجي ماء جي پيٽ مان آيو آهيان. رهندو ڪٿي آ منهنجو مريد؟ هي پاڙي ۾ ٿڪون پيو کائيندو آ. مريد منهنجا. جي سائين. بابا ڪهڙي صدا کڻي آيا آهو؟ سائين صدا وڏي آ. سائين صدا ٿو چوي. ٽي مهينا شاديء کي ٿيا آهن، اولاد جو اتو ئي پتو ئي ڪونهي ڪو. بلڪل سائين کي گهر وٺين 20 20 ٻار. نه هو. دعا ڪيو ته مائي ڪا نڪري ڪا هيڏانهن نه ٿئي. مريد منهنجا سچا. جي منهنجا. خليفا. جي چوان. هي لڳي ٿو منهنجو مريد وڏو عقيدي وارو آ. وڏو عقيدي وارو آ. مان وڏو توهان جي پڇا ڳڇا ڪري هتي پهتو آهيان. مرشد مار نه هروڀرو مٿي هي تلوسي جوتا لڪا موچڙا کائيندي. منهنجو ڪم ڪيو مان لکپتي ماڻهو آهيان. ڏهه ڏهه ڪم ٿيندا ڏهه ڏهه. مريد منهنجا. جي سائين. تنهنجي لاء مون کي چلو ڪاٽڻو پوندو، ٽي ڪلو مون کي ڳڙ کائڻو پوندو. سائين ڳڙ ۾ توري ڇڏيندومين، قرآن جو قسم مان وڏو امير ماڻهو آهيان. گهڻي توکي ملڪيت آ. ملڪيت گهڻي آ، پرائي پنهنجي گهڻي آ. وري به اندازو پئي. اولاد کپي، ملڪيت ڇا، اولاد ڏيس. اولاد ڏي. هل مون کي وٺي هل ڀلا. چلو تعويذ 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 کڻي آء. سچا مريد. جي چوان. اسان تي يقين اٿئي؟ يقين وڏو آ. تو تي ڦيڻا ٿيندا، الائي ڇا ڇا ٿيندو، جيڪو اسان توکان گهرون اسان کي ڏيندين؟ سائين ٿوري تڪڙ ڪر، دير پيو ڪرين. سائين مان وڏو سڀ ڪجهه ڏئي ڇڏيم، مون کي اولاد کپي بس. توکي اولاد ڏينداسين. مان اولاد ڏاڍو. اڙي تون ۽ مان هي سائين ٽي ڄڻا آهيون. محنت ڪنداسين، مان تعويذ لکندس ۽ تون محنت ڪجان نه بابا. مريد منهنجا. جي هي ڇا اٿئي؟ ڪٿي اٿس؟ هي سائين جاڪيٽ آ. اهو اسان کي ڏيندي؟ سائين سي آ. اهو جلدي لاهه. ڳالهه پي تانا، اچي تانا، ساڪو يار مناوڻ آهي، عشق ڪرڻ آهي. سائين ڏئي ڇڏيومانس. سائين ڏنائين ڏنائين. شاباش شاباش اولاد سائين نه ڪت سائين. توکي ڪت ڪت وٺي ڏيڻ سائين کي مزو ٿو اچي. سائين نه ڪت سائين. مريد منهنجا. جي ها. هي هيٺان ڇا اٿس؟ هيٺ سائين جو ڪم آ. اهو لاهيس. سائين اڪڙي فضل ٿيو. سائين ته پڪ پڪ نه ڪر سائين توکي پنجي جو ڊيگلو ڪري ڇڏيندو. سائين ها. هاڻي ته هيٺيون مال به ڪڍي ڇڏيو. بابا جي. هي هتي ڇا آهي؟ هتي سي وڍو آ. اهو لهندو؟ سائين بلڪل لهندو ڇا ڀڄندو؟ بس سائين. هتي رکو نه. سائين. جي منهنجا مريد. هڪڙو عرض آ. حڪم ڪر. اهو لاهيندو ته پاڪستان آزاد ٿي ويندو. آزاد ڪر آزاد اڪڙ پڪڙ پڪ پيو وسي پيو سو نه ڇڏيندومانء ڪچو کائيندومانء ڪچو کائيندومانء. لاهي نه. هٿ ڪڍ. الله جو موتو آيا. ڪچو کائيندومانء. ڇا لاهي ڪو ٿو سائين. مان ايڪو به کائيندم، موئي به کائيندم، ڪرسيون به کائيندم، مهمان به کائي ويندم. لاهي نه. مان هي سڀ ماڻهو کائي ويندم. جلدي ڪو سائين جلال ۾، سائين جلال ۾ اچي ويندو. سائين گل به کائيندو، ايڪو به کائيندو. سائين سڀ ڪجهه کائيندو. سائين کي جلدي چڙهڻ ۾ مريد منهنجا. اتي بيهه جو مٿي ڪر کٽل اٿئي. ويو ويو. ويو ويو. مال ڏئي ويو. مال ورها. مال. هي شام ڇڏائي هل ته گهر به هلڻو. هي سڄو منهنجو. ڇو بابا جوتا منهنجا آهن. هي سڄو منهنجو. ڇو هي منهنجو ناهي ڇا؟ جاڪيٽ. مين محنت ڪا ڪيو. ڇو مان وئي ڇا آئون ڇو پڙهيو آهيان. تو ڇا ڪيو؟ ڇو؟ الله اڪبر. اري نمازي ڀلا مسجد ۾ اچي اري نماز هي پنهنجي مان خراب ٿي ڏٺا. 20 رڪعتون نفل قاضي بنگا ڪراچي الله اڪبر. الله سائين معاف ڪري آخري ڏينهن آهن الله سائين. هي منهنجو. اري توکي گهڻا ڪري ڌريو ته نماز ڏين نه. نماز ٻيا هليا ٻيا هليا بريڪ جلدي بريڪ ها. جوتو ڪڇ ۾ وڃي ڇو ڪوئي. هل هي ملا هي ملا جلدي ڪر بريڪ هي ملا. هاي لوئي مونجي لوئي. هي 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 منهنجو هي منهنجو آ هي منهنجو آ. ڪجهه نه مون کي ڏي نه. هي منهنجو آ. سڀ تون کڻي ڏي ابلا. هي منهنجو آ. مون کي سڀ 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 سڀ. جڳو پيو آ ته دادا جي محنت ڪرين ٿو. مان جو مان جو مٿان وجهو هي مان ٿو محنت ڪيان تون ٿو محنت. ها مان ٿو محنت ڪيان پوء سائين مان ٿو تون ٿي سائين. موت مان نٿي مان ڄاڻ مون کي ڏي جو. منهنجا سوچا نه. ٺيڪ ہے جو آ. هي منهنجي ماء جو آ. هل کڻ کڻ هل هل. سائين هو سائين جڳو. اچي اچي. سائين هو سائين جڳو. سائين هو سائين جڳو. ادا تاڙي وڄايو خبر پئي زوردار تاڙي وڄايو اهو سلسلو جاري ساري رهندو وڏي مهرباني لک ٿورا ڀائرن دوستن جا جيڪي اسان کي باقاعده ڏسي رهيا آهن دوست جي فرمائش تي.